چراغاں گوات یک یکا کشانے و تہاری بالواں آور جنانے چراغاں گوات یک یکا کشانے تہاری بالواں آور جنانے و صباح بتکگیں کوش بے توارا صباح بتکگیں کوش بے توارا شپے رازاں درہیں پدر کنانے و تہاری بالواں آور جنانے و چراغاں گوات یک یکا کشانے ودارے سرمگیں بیگا ہاں سہتے ودارے سرمگیں بیگا ہاں سہتے ندارت وحد وتی فاداں روانے ای بے بہتیں مسافر گاریں کشکا ای بے بہتیں مسافر گاریں کشکا وتی ہنکے نہ جندے سر جنانے و تہاری بالواں آور جنانے و چراغاں گوات یک یکا کشانے و منی مہرانی پاکیں گل زمینہ منی مہرانی پاکیں گل زمینہ و لگو ریت کا راج حکمرانے و چراغاں گوات یک یکا کشانے و تہاری بالواں آور جنانے و مدگ ماند رکھتا دشتے ڈگاراں مدگ ماند رکھتا دشتے ڈگاراں و کڑب و ماش و پرماشاں ورانے و چراغاں گوات یک یکا کشانے و تہاری بالواں آور جنانے گپور اے زندگیہ نیست مانا گفور ای زندگیہ نیست مانا زوالیں زند در ملکہ گزانے گپور ای زندگیہ نیست مانا زوالیں زند در ملکہ گزانے و چراغاں گوات یک یکا کشانے و تہاری بالواں آور جنانے محنت واراں